اسلام آباد ءِ سیاسی جاورانی سر ءَ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سپریم کورٹ بار ءِ آئینی درخواست ءِ سر ءَ کیس گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان ءَ آمید گس ءَ پیش بوتگ۔ سپریم کورٹ ءِ بار ءِ وکیل ہم آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشت کہ درخواست گزار لوٹیت کہ قانون ءِ سرا عمل بہ بیت، درستیں سیاسی فریق صبر ءُ اوپار بہ کناں۔ پاکستان تحریک انصاف ءِ دلگرانیں باسکاں شوکاز نوٹس داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ 14 باسکاں نوٹس دئیگ بوتگ۔ ایشانی تہا نور عالم خان، افضل ڈانڈلہ، نواب شیر وسیر، راجہ ریاض ءَ ہوار احمد حسین دہڑ ءُ رانا قاسم نون، غفار ووٹو ءُ باسط بخاری ہوار اَنت۔ شوکاز ءَ گوشگ بوتگ کہ دلگرانیں باسکاں کڈنی دئیگ بوتگ کہ آ مزن وزیر ءِ دیما پیش بہ باں۔ پاکستان I am F ءِ نیمگ ءَ 96 کروڑ ڈالر ءِ قسطانی سرا غیر یقینی جاورانی دیمپانی۔ I am F ءَ پیٹرول، ڈیزل ءُ لین ءِ سرا ریلیف ءَ ہوار ٹیکس ایمنسٹی ءِ سرا دلگرانی است۔ پاکستان ءَ چہ I am F ءَ 6 ارب ڈالر ءِ تہا تنیگت ءَ 3 ارب ڈالر رستگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ کرنٹ اکاؤنٹ خسارہ ءَ جنوری ءِ نسبت ءَ 2 ارب ڈالر ءِ کمی بوتگ۔ کرنٹ اکاؤنٹ خسارہ ءَ ایوک ءَ 0.5 ارب ڈالر پش کپتگ۔ برآمدات تنیگت ءَ برزتریں سطح ءَ اِنت۔ الیکشن کمیشن ءَ لوئر دیر ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی ءِ سرا مزن وزیر عمران خان ءِ سرا 50,000 کلدار ءِ جرمانہ جتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ شنگ کتگیں بیان ءَ گوشگ بوتگ کہ جرمانہ ءِ فیصلہ ءِ ردا کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا مزن وزیر ءَ ہوار خیبر پختونخوا ءِ سروزیر ءُ بنجاہی وزیرانی سرا 50,000 جرمانہ جنگ بوتگ۔ ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر لوئر دیر ءَ جرمانہ جتگ۔ پی ٹی I ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر پرویز خٹک ءَ گوں ترین گروپ ءِ ربالکار عون چوہدری ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ٹیلی فونک رابطہ ءَ ترین گروپ ءِ دلگرانیں باسکانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بنشون ءِ ردا پرویز خٹک ءَ گوں عون چوہدری ءَ دزبندی کتگ کہ چشیں گامگیج زورگ مہ بیت تاکہ معاملہ گیش ءُ گیوار مہ باں۔ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سر سیکرٹری قومی اسمبلی ءِ باسک نوٹس داتگ اَنت۔ نوٹس ءَ باسکاں گوشگ بوتگ کہ آرٹیکل 95 ءِ درچ ءَ عدم اعتماد ءِ تحریک جم دئیگ بوتگ، من ءَ آئی ءِ کاپی ہم رستگ۔ زانگ بہ بیت کہ اپوزیشن ءَ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ درخواست جم داتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ اسمبلی ءَ آئینی ءُ جمہوری دروشم ءَ مقابلہ کنگ ءِ جاہ ءَ سنگ جنگ ءُ گیٹ پروشگ پروش ءِ نشانی ایں۔ سندھ ہاؤس ءَ وتی باسکانی سرا ارش تحریک عدم اعتماد ءِ سوبمندی۔ نوں زانگ بوتگ کہ عمران نیازی ءَ پروش وارتگ۔ مسلم لیگ کاف ءِ راہشون مونس الہی ءَ گوشتگ کہ فواد چوہدری ووٹانی زانگ ءِ واستہ الیکشن ءَ گوں نزیکی بہ کن۔ سیٹ ایڈجسٹمنٹ ءَ ابید پی ٹی I ءِ صوبائی اسمبلی باسکاں اے حلقہ ءَ مسلم لیگ کاف ءَ چہ کم ووٹ گپت۔ فواد چوہدری الیکشن کمیشن ءِ گچین کاری ءِ آسرا چیک بہ کن، زانگ بہ بیت کہ کئیا کئی کمک کتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ ملک ءَ جنگ ءُ چوپ ودی کنوک وت پشومان باں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ ہمک مافیا ءِ مقابلہ ءَ کنیں۔ پروش وارتگیں عناصرانی ہچ کوشش سوبمند نہ بیت۔ اپوزیشن پیسری وڑ ءَ اے بری ہم رزواہ بیت۔ تربت یونیورسٹی ءِ لاء ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ دو روچی میان استمانی کانفرنسے برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ اسلام آباد، پشاور، کراچی، اتھل، گوادر ءَ ہوار اے دگہ شہراں چہ سینئریں پروفیسراں وتی پٹ ءُ پولی مقالہ پیش کتگ اَنت۔ لندن ءَ ہوار اے دگہ درملکی پروفیسرزاں ویڈیو لنک ءَ وتی مقالہ پیش کتگ اَنت۔